يەنە ئالدىراپتىمەن، ھۆرمەتلىك ۋەتەنداش، سىزگە بىرىنچى بولۇپ سۆزلەيدىغان لېكسىيەم ئىككىنچى قېلىپ قاپتۇ. كەچۈرۈڭلار مېنى. كەچۈرۈڭلار. ھازىر داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلاغا 2020-يىلى 12-ئاينىڭ 16-كۈنى. ئەندىكى باشلايدىغان لېكسىيەلىرىمىز، بۇنىڭ ماۋزۇسىمۇ ئوخشاشلا قىسقا خەۋەرلەر، لېكىن ئەھمىيەتلىك خەۋەرلەر. دىققەت قىلىڭلار، ۋەتەندىشىم. ماھىرلىق بىلەن ئوينالغان شاھمات. پىرېزىدېنت ترامپ تورنى يىغىدىغان بولدىمۇ؟ تالانت، تالانت، پىرېزىدېنت ترامپ ھەرىكەت قوللىنىدۇ. 100%. ئاپېللو ئاخبارات تورى. 12-ئاينىڭ 16-كۈنى يوتا. شى جىنپىڭ ئىككى چوڭ ئىشنى مەخپىي پىلانلىدى. گېرمانىيەنىڭ ھەربىي پاراخوتلىرىنى چاقىرىپ كەلدى. ئەنگلىيە فرانسىيە بىلەن بىرلەشمە ئارمىيە تەشكىللەيدىغان بولدى. سىرلىق بىر ئادەم خوڭكوڭغا سۈرگۈن قىلىندى. 12-ئاينىڭ 16-كۈنى يوتۇپ. چىن پوكۇڭ. مەن بۇ خەۋەرگە ئىشەنمىگەن بولاتتىم، لېكىن چىن پوكۇڭ سۆزلەۋاتىدۇ، كونا ئوبزورچى. گېرمانىيەنىڭ ھەربىي پاراخوتلىرى جۇڭگو بىلەن بىرلىشىپ كېتىشى مۇمكىنما؟ ئەنگلىيە، فرانسىيە جۇڭگو بىلەن بىرلىشىپ كېتىشى مۇمكىنما؟ ئىشىنەمسىز-ھە مۇشۇنىڭغا؟ لېكىن چىن پوكۇڭ سۆزلەۋاتىدۇ، شۇڭا مەن سىزگە يەتكۈزدۈم، ھۆرمەتلىك ۋەتەنداش، بۇ كونا ئوبزورچى. بۈگۈنكى ئەڭ يېڭى خەۋەر. بۈگۈنكى ئەڭ يېڭى خەۋەر دېگەن مۇشۇ تېما ھەم خەۋەر، خەۋەرنىڭ تېمىسى ھەم تور بەتنىڭ تېمىسى بۈگۈن بىر كېچىدىلا پەيدا بولدى. بۇرۇن تور بەتتە بۇنداق تور بېتى يوق ئىدى. يۇتۇبتا بۇنداق تور بېتى يوق ئىدى، ۋەتەنداش. نېمە دەيدۇ؟ بۈگۈنكى ئەڭ يېڭى خەۋەر. 12-ئاينىڭ 16-كۈنى ئامېرىكا ھۆكۈمىتى ئىنتايىن زور بىر خەۋەر ئېلان قىلدى. ھېچكىم ئويلاپ يېتەلىگەن ئەمەس. ئاپتورى بۈگۈنكى ئەڭ يېڭى خەۋەر. 12-ئاينىڭ 16-كۈنى يۇتۇب. يەنە بۈگۈنكى ئەڭ يېڭى خەۋەر. 12-ئاينىڭ 16-كۈنى ئامېرىكا كۈتمىگەندە بىر يېڭى خەۋەر ئېلان قىلىندى. ئۈچ قېتىم تەكرارلاندى، مەن بۇنى قالدۇرۇپ قويمىدىم، ئاخىرىدا بىردىن جۈملىسى بار شۇڭا. ئېلان قىلدى، ھەممىنى بېسىپ چۈشىدىغان خەۋەر. ئاپتورى بۈگۈنكى ئەڭ يېڭى خەۋەر، 6 سائەت ئىلگىرى يۇتۇب، 12-ئاينىڭ 16-كۈنى. يەنە بۈگۈنكى ئەڭ يېڭى خەۋەر، 12-ئاينىڭ 16-كۈنى ھازىرلا يۈز بەرگەن زور ئىش، ھېچكىم ئويلاپ باقمىغان. ھەممە شۇنچە تېز يېتىپ كەلدى. كەينى-كەينىدىن، كەينى-كەينىدىن قويۇپ بېرىلدى، ۋەتەنداش، بۇ خەۋەرلەر. پىرېزىدېنت ترامپ ئېيتىشقا بولمايدىغان مەخپىيەتلىكنى ئاشكارىلىدى. ئاپتورى بۈگۈنكى ئەڭ يېڭى تېز خەۋەر. 12-ئاينىڭ 16-كۈنى يۇتۇب. ئەمدى رەسمىي خەۋەرگە ئۆتەيلى. بۇ خەۋەر نېمە؟ مانا ماۋۇ ئۆچەپ كېتىپتۇ ئانا بىردەمدە. بۇ تېز خەۋەر نېمە؟ يېڭى خەۋەرگە ئۆتەيلىما؟ يېڭى ماۋزۇ مۇنداق، ۋەتەنداش. تۇنجى قېتىم دۆلەت مەجلىسىدە گۇۋاھلىق بېرىدۇ. گۇۋاھلىق بەرگۈچىلەر تىزىملىكى ئېلان قىلىندى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 16-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. دۆلەت مەجلىسىدە گۇۋاھلىقتىن ئۆتىدىغان كىشىلەرنىڭ تىزىملىكى، دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسى، دۆلەت بىخەتەرلىكى ۋە ھۆكۈمەت ئىشلار كومىتېتى. 12-ئاينىڭ 16-كۈنى تۇنجى قېتىم دۆلەت مەجلىسىدە گۇۋاھلىقتىن ئۆتىدۇ. 2020-يىلى پىرېزىدېنت سايلىمىدا كۆرۈلگەن خىلاپلىق قىلىش ھەرىكەتلىرىنى تەكشۈرىدۇ. بۇ كومىتېتنىڭ رەئىسى رون جونسون فاكس خەۋەرلىرىگە مۇنداق دېدى: زور سالماقنى ئىگىلەيدىغان ئامېرىكا گراژدانلىرى بۇ قېتىمقى سايلامنى قانۇنلۇق سايلام دەپ ھېسابلىمايدۇ. ئامېرىكا گراژدانلىرىنىڭ سايلامغا بولغان ئىشەنچىنى ئەسلىگە كەلتۈرۈشنىڭ بىردىنبىر چارىسى نازارەت قىلىش ئارقىلىق، گۇۋاھلىق بېرىش ئارقىلىق مەسىلىنىڭ قەيەردىلىكىنى كۆرسىتىپ بېرىشتىن ئىبارەت. نۆۋەتتە گۇۋاھلىق بېرىشكە قاتنىشىدىغان ئالتە نەپەر كىشىنىڭ ئىسىملىكى تۆۋەندىكىچە. بىرىنچى، ئەدلىيە مىنىستىرلىكىنىڭ سابىق مىنىستىرى كېننېت ستار. ئىككىنچى، ئامېرىكا سايلام كومىتېتى ۋالىيسى دونالد پالمېر. ئۈچىنچى، تروبس ئادۋوكاتلار ئورنىنىڭ ئادۋوكاتى جېيمىس تروبس. ۋىسكونسىن شتاتى پىرېزىدېنت ترامپ سايلام گۇرۇپپىسىنىڭ ئەرز قىلىش گۇرۇپپىسى ۋە ئادۋوكاتى. تۆتىنچى، پېنسىلۋانىيە شتاتى ۋەكىلى. پېنسىلۋانىيە شتاتى ۋەكىلى فرانسىس رويان. پېنسىلۋانىيە شتاتى ھەم پېنسىلۋانىيە شتاتى ئاۋام پالاتاسىنىڭ ئەزاسى. بەشىنچى، خېرۋى ئەندبىننال. ئادۋوكاتلار ئورنىنىڭ ئادۋوكاتى جېيسىس بىننال. نېۋادا شتاتى پىرېزىدېنت ترامپ سايلام گۇرۇپپىسىنىڭ ئەزاسى ۋە ئادۋوكاتى. ئالتىنچى، دۆلەت بىخەتەرلىكى مىنىستىرلىكى ۋە ئاساسىي ئەسلىھەلەر بىخەتەرلىكى ئىدارىسىنىڭ ئىدارە باشلىقى كرىس كېربس. بۇ كىشى تەكشۈرۈش ئۈنۈمسىز بولغانلىقتىن، بۇ كىشى 11-ئايدا پىرېزىدېنت ترامپ تەرىپىدىن خىزمىتىدىن چېكىندۈرۈلگەن. لېكىن بۈگۈن ھازىر دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسىدا گۇۋاھلىقتا ئۆتىدىغان ئالتە ئادەمنىڭ بىرسى. خەۋەردار بولدىڭىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەمدى لېكسىيىمىزنىڭ داۋامىنى ئاڭلايسىلەر.